الو، السلام عليكم، شلونك كابتن؟ وين الكابتن ايمن؟ ايه. السلام عليكم، الحمد لله على السلامة كابتن. طيب ان شاء الله. طيب يا معود، قلقتنا من البارحة. ايه، ان شاء الله، ان شاء الله خفيفة. هسه اطمنا من خلال الاتصالات مع الكادر الطبي، الحمد لله، الحمد لله مشافى، تمام الصحة والعافية. لا لا، بسيطة بسيطة، ان شاء الله مشافى مشافى ان شاء الله. بعدنا هنا، بعد قدامنا مشوار تصفيات والمونديال ان شاء الله.